ملکو، ملکو شودا پٹیندا ودا ہئی، ݙیکھو اوندا پتہ کرے یار۔ کوکا اوندی کوئی ذال دا کوکا لبھا ہے یا نہیں؟ میں تاں بڑی ٹینشن ہے اوندی ذال دی کوکے دی۔ السلام علیکم، کیویں ہو دوستو؟ امید کریناں سارے ٹھیک ہوسو، میں وی ٹھیک ہاں۔ ہسدے تے وسدے رہو، جتھے پیر ہوون اتھے خیر ہوون، اللہ ہر کونے تے کامیاب کرے، میݙی اے دعا۔ چینل تے نویں تے چینل کوں سبسکرائب کرے، بیل آئیکن پریس کرے تاکہ آوݨ والی ویڈیو تہاݙے تک جلدی جلدی پہنچدی رہے۔ ویڈیو کوں پورا ݙیکھݨے، اڄ ویڈیو ٻہوں ہی زبردست بݨی۔ کریندے ویڈیو سٹارٹ۔ بس صبح صبح اٹھاں، ناشتہ کیتا ہے۔ اڄ دے ݙینہہ دا ݙساں، میں خوش تھی کے اٹھاں، جس ٹائم اٹھاں ٻاہروں فل دھند ہئی۔ میں آکھیا اے کیا تے کوڑ مریندن سارے۔ او تاں جس ٹائم اللہ دا حکم ہوسی، نکل پوسی۔ چھیلی تے ڳیاں، چھیلی کر کے ہݨ ول آیاں۔ اڄ وت ہک جنازہ ہئی، اللہ پاک بخشیس۔ پتہ نہیں نواں سال لڳیا تے تھیندا کیا ویندے۔ گھر آیاں وت او جنازہ پڑھے، ڳچ شچ ڈھوئے لیموزین تے، لیموزین تہاکوں ݙکھائی نہیں، کسے لیموزین تے وݙی کمی آندی پئی ہے۔ ڳچ شچ اس تے ڈھوندا رہنداں بس۔ ہݨ تھی ڳیاں ویلا، ہݨ کترا کرݨے۔ ابا حضور کوں آہدے ہیں بھئی ہݨ آ کترا کروں۔ ݙیکھو ہݨ کترا کریندے ہیں تے وت انشاءاللہ ملدے ہیں، تہاکوں ملاقات کریندے ہیں تہاݙے نال وی وت۔ تہاکوں ٹائم ݙیوݨا پوندا۔ کر خیر خیریت نال میں دھوتی کیتی ہے نویں، میں آکھیا ݙیکھاں پٹکا ٻنھا سوہݨا لڳدا ہے۔ ہݨ اے تاں لہاوݨ تے روح ہی نہیں پیا آہدا۔ بس کترا خیر خیریت نال کیتے۔ یار دوستو، تہاݙے کول ڳالھ پچھݨی ہئی، میرے کوں گھر یاد آئی تے میرے کول رہیا ہی نہیں ویندا۔ میں کہ پہلے ونڄاں دوست کول ڳالھ پچھاں۔ او جیڑھا کی ناں ہے سے، ہاں، ملکو، ملکو شودا پٹیندا ودا ہئی، ݙیکھو اوندا پتہ کرے یار۔ کوکا اوندی کوئی ذال دا کوکا لبھا ہے یا نہیں؟ میں تاں بڑی ٹینشن ہے اوندی ذال دی کوکے دی۔ شودا پٹ پٹ نک دا کوکا ڈٹھا رتوکا نہیں لبھدا۔ میں آکھیا اے وی، میں تاں دریا خان ہی ڳول ڳول اتھاں دا ہئی کونا، بھاویں تنڈہا کونی ڳئی۔ لاپرواہی کا نتیجہ ہے۔ جیڑھا چکر ہے اتھاں کونا آئی۔ دوستو، تساں دی خدمت لبھ پووے، شودا پٹیندا ٻہوں ہے، میکوں بڑا ارمان لڳا ہے اس دا۔ میں آکھیا ݙیکھاں دوستاں کول پتہ کر ݙیساں، اوندی کال آئی ہئی میں ݙر۔ بس جیویں پھردے ٹردے اذاناں the time تھی ڳیا، ظہر the time تھی ڳیا۔ تے ہݨ بکھ ہی ٻہوں ݙاڈھی لڳی ودی ہے، ڈھڈ چوہے بھڄدے ودن۔ کل بارش ہی کونا آئی، تہاکوں ماحول ݙکھاواں، میں بڑا خوش تھیاں بھئی بارش آسی، سلپݨ بݨسی، وت دوستاں کوں ماحول ݙکھیساں بھئی ساݙے دیہات اچ ڈھاندے کیویں ہن لوگ۔ بس بارش تاں آئی نہیں۔ اڄ امید ہے بھئی ݙینہہ نکل آسی، ہے امید، پورا پک کونی، کیونکہ موسم تھوڑا تھوڑا صفا تھیندا ودے۔ موسم صفا تھی ڳیا تاں ݙینہہ نکل آسی۔ ہݨ ݙیکھاں لازا وینداں گھر، روٹی کھانا، بھکھ بہت زیادہ لڳی ودی، تے وت انشاءاللہ ملدے ہیں۔ روٹی گھدی ہے کھا، رڄ پُڄ کے تے ہݨ فل تھی ڳئے۔ تے خوشخبری مل ڳئی ہے، جس ٹائم ٻاہر نکلاں، ٻاہر نکلاں تاں نکلا کھڑا ہئی ݙینہہ، ݙینہہ ݙیکھو۔ مسیں مسیں نکلے ݙینہہ اڄ، مسیں مسیں ݙینہہ لویندے ودے ہیں، بس پھردے ٹردے ودے ہیں۔ بس ایویں پھردے ٹردے ویندے ہیں، ݙیکھو کتھاں ونڄ کھڑوندے ہیں تے کتھاں کھڑدے ہیں۔ ٻیا دوستو، تساں ٹھیک ہی ہے؟ تہاݙے پاسے کیویں موسم ہے؟ او ݙسیندے ہی نہیں اڄ کل میکوں یار، موسمی حالات دا ݙسایا کرو۔ بس دوستو، ایویں ݙینہہ نکلے تے میں ککڑاں کھوایا، داݨا شاݨا ککڑ رکھی پیاں، تہاکوں وی ݙکھانا اڄ۔ تے میں آکھیا ذرا انہاں کوئی دھپ شپ لوا گھنوں، جݙݨ دا ݙینہہ نہیں نکلا، انہاں دھپ شپ لوائی کونی، ڈھکے ہوئے کھڑے ہن۔ ݙیکھو ہݨ کڈھداں انہاں کوں، اتھائیں پہنچے، اتھائیں ڈھکے پئے ہن۔ آواز آندی پئی اس۔ ہݨ کڈھداں ݙیکھاں انہاں نوں، وت مال ہی اندر ڈھکݨا، سردی ٻہوں ڈھے ڳئی تے مال ہی کڈھداں۔ ݙیکھاں ݙکھینداں ہݨ تہاکوں اپݨے ککڑ۔ ککڑ ہی کڈھیا نا، اے ہے میرا ہک ککڑ چٹا۔ ککڑ کیویں میرا ݙسائے۔ ماشاءاللہ، بیک تو ٻہوں سوہݨا لڳدا، تہاکوں کیویں لڳدا ݙسائے۔ ٻئے ݙو کھڑے ہن، انہاں کوں کڈھداں، اوہی رتے وت، اوہی تہاکوں ݙکھینداں۔ ٻیا دوستو، اے ہے ہک ہے چھوڑ کے کوں ݙیکھ نا۔ تے ہک اے ہے۔ اے میݙے پکھی ہن، جیکوں پسند آون، ݙسائے ضرور، کیویں لڳن تہاکوں۔ ظہر the time تھیوݨ آلے، اللہ دے حکم نال ظہر پڑھدے ہیں تے وت انشاءاللہ ملسوں۔ ظہر دی نماز کیتی ہے پڑھ اللہ دے حکم نال، تے گھر ڳیاں جس ٹائم ابو آکھے میݙا ٻیڑا کونی۔ میں آکھیا اچھا میں گھن آناں۔ ہݨ ویندا پیاں او بھیڑا گھنݨ مانی چھینے کول۔ دوست ہے ساݙا، اس نال لازا گپ ہی لیسوں تے اس کول بھیڑے ہی گھنسوں۔ بس پٹکا اپݨا لا چھوڑے، کوٹ چا پاتے، ہݨ اݙے لڳا آیاں۔ بس اڳے پڄداں عوام کول حال ݙیوے، ݙینہہ شینہہ نکلدے ہن نا۔ او آہدن بھائی اساں راتی چولھا لہا کے سمدے ہیں۔ میں آکھیا واہ تہاݙی ہمت ہے، میکوں تاں لڳدی ہے سردی۔ او آہدن واہ توں کیجھیاں بندہ ہیں۔ ہݨ جس ٹائم اڄ موسم صفا تھئے، کل ہک بندے کول میں پچھیا، میں آکھیا اسے بندے کول جیڑھا آہدے میں چولھا لہا کے سمداں، حال ݙیو۔ اکھے سدھی پچھیں تاں میں سیریس ݙو سوݨی گھت کے سمداں تاں نیندر آندی ہے، ایویں نیندر ہی نہیں آندی۔ میں آکھیا واہ ݙیکھ سہی، سردی ہالے آوݨی ہے نا، اے پہلے اٻالے ہن بھئی سردیاں آئیاں ہی نہیں۔ مانی کول پہنچاں لیکن دکان بند ہے۔ اتھوں پڑھا ݙیکھاں کے لکھڑے، عمران چھینا عرف مانی چھینا کریانہ سٹور۔ ݙیکھاں ہک کریانہ کال دوست نا نمبر ایندا ودا۔ مانی کول پہنچ، ہݨ اس کوں کال کیتے اس دکان کول۔ حال مانی؟ الحمدللہ، اللہ پاک دا شکر ہے۔ توں سݨا، ٹھیک ٹھاک؟ توں سݨا، ٹھیک ہے؟ نسواراں ݙے، اللہ دا بندہ ہے، اتھاں تے کوئی دھانکاں لا ݙیوں تے اللہ دا بندہ۔ مہربانی۔ اے ساݙے دوست دکان ہے، جے چاہیدی ہووے جھکائے نہیں تے اتھاں آوڑا ہے، مانی تہاکوں میݙا ناں خالی چوائے، تہاکوں ݙے میں تے رس گلے کھوا سنگنا لالا، ایݙے ݙیکھو، اے وی آئی پی رس گلے ہن۔ جتنے آکھسو اتنے کھوا ݙیسوں۔ اے بیکری پروں ساݙی اپݨی۔ ہائے ہائے ہائے، جے آکھسو اے۔ ہائے ہائے، بس بس۔ مٹھائی نہ کھویسوں، میݙا چینل گرو تھیوݨ ݙے، ݙیکھاں۔ انشاءاللہ مٹھائی کھویسوں۔ لائک تے فالو کرن نا تے وت انشاءاللہ جتنی مٹھائی آکھسن انہاں کوں کھوا۔ مٹھائیاں ݙے۔ اچھا، نسوار ݙے چا ہک ککی۔ بس مانی کول نسوار گھن گھدی ہے۔ تے ہݨ گھر وینداں، ابے کوں نسوار ݙینداں، ݙیکھاں چاہ پکی ہے تے چاہ پیندے ہیں۔ تے اڄ انشاءاللہ ݙینہہ ہے، اڄ امید ہے میں ویساں نیٹ دے اُتے۔ تے انشاءاللہ تہاکوں نیٹ دے شغل ݙکھیسوں۔ بس خیر نال عصر دی نماز پڑھ گھدی ہے اللہ دے حکم نال۔ تے ہݨ ݙیکھاں ایویں نکلے ویندے ہیں نیٹ والے پاسے۔ نیٹ لایا ہی نے تے نیٹ ݙیہدے ہیں، امید ہے نیٹ کھیݙسوں ہی سہی۔ پک کونی کھیݙوں نہ کھیݙوں، کیونکہ سردی بݨاݨ والی ہے۔ میکوں سردی لڳدی ہے ٻہوں ڈھیر، کیونکہ کمزور جیہاں بندہ، سنگل پسلی والا، اس وجہ تے۔ بچے کھیݙدے ودن نیٹ آلی جا تے اپݨے، او تاں ساݙے نیٹ لڳدا ہے، لیکن اڄ نہیں پئے لیندے۔ کتھوں؟ نیٹ چاوݨ، چھوہر آہدے نیٹ چوا، میں نہ اس نال نیٹ چوینداں۔ کے ہوئے؟ کتھوں؟ نیٹ چویندے انہاں نے۔ چنڳا آیا میں نیٹ کھیݙݨ، میکوں چاوݨا پئے ڳیا نیٹ۔ چھوہر ہی مندے کڈھدا ودا انہاں کوں کھیݙݨ والا۔ سݨا لازا انہاں دیاں گپاں، نیٹ لیندے پئے۔ لازا نیٹ ݙیہدے رہے، ہݨ مغرب the time تھیوݨ والے، شام تھی ڳئی ہے۔ اذاناں تقریباً آندیاں پیاں۔ اے میرا بھݨیجا ودا نال، اساں ولے ویندے گھر۔ امید ہے اڄ دی ویڈیو تہاکوں لڳی ہوسی چنڳی، اگر چنڳی لڳی ہے تو ویڈیو کوں لائک ضرور کرݨا ہے، شیئر ضرور کرݨا ہے، پیارا سا کمنٹ کر کے ضرور ونڄݨا ہے۔ تو ملدے ہیں انشاءاللہ اڳلی ویڈیو دے اندر، تب تک کے لیے اللہ حافظ۔